بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وعترته الطاهرين. مبارك رمضان اختتاما لبچتاسون ان شاء الله خدا و عالم رسان وزاد پز نتی اعمال کن گاما قبول سون سے دکتو شبهای قدر نتی گناہ کن گاما مغفرت سون سے دکتو ان شاء الله امید یوت مدنا فطری باریانو مسئلے کھچی گنتی خدم اللہ عرض باچھے دی فطرہ کا تم متانا فطرہ چی انچو ضربانا کا تو فطرہ انچو دینی حسابی کا نتی ارگوی انشورنس سون سے انچو یعنی موت تھنے کرچ انچو موت نتی کے یوں چچم انچو امام جعفر صادق صلوات اللہ سلام علیہ فیاق پیشتے روایت چیوں امام فیاق پوز کھوری میچک وکیل بس نزد سون کرنگ ني تمام اهل عيال كون گاما ني غلام كون گاما مي كنا فطرا تون زره مين چيچي كوران ده بوت ما چا چو اگر چيچي مين تاشيك ده نه بوت كه تو چانا ما خو فوت چا پي خطر چه جو فوت سے مراد پوچين فوت کي مراد پوچين در بنا کو موت يون چي جو وسائل شي نو بيان باندو امام صادق افق پوز کا سلم نو زکات یعنی تکمیل روزہ این اگر کہ تو روزہ دگاں پر روزہ کہ تو دکھ سے زکات کہ تو متانا یعنی چی چوشی اندر بنا پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کا فیق بو بسن سولوات کہ تو متانا کہ تو دے فیق بو کامل من من چوش بو روزہ دکھ سے نفیدرہ متانا کہ تو یعنی یرا ننی جناب علی روزو صحیح سن سمی چیز تریا سن شسپن رنچان رسول خدا امی کی ہوت قد افلح من تزكى زردوك جو قرآن يعني راسو چيز كورا تزكية بس نا كو كامياب سون سيندر نو كو كم سيندر نو دو چيز ريندر بنا امام صادق افيا قوز قسل بيون نو من اخرج الفطرة غاسو چي كيز ماه مبارك رمضان غان كو فطرة كتو فينزدانا كو تزكية سون سين پاكو پاكيزا سون سين كو كوري فرس بو ادا بسي اما يوم يران نغا فطرة تعمالت بيانو تيمبو غا اندر بنا كتو گاسو چی گیز ای دی پیاغا کتو چھانا کتو ای دی پیاغا چھت زنا کس فطرہ ادا بو یعنی گاسو چی گی پیاغا کتو ما چھانا زہر سقپا فطرہ ادا بو یران انگاز فطرہ چی تان چن یران انگاز کیا فطرہ کرو یون چن ناز یون چن براز یون چن مکا یون چن کشمیز یون چن خورما یون چن لیکن مراجع تقلید کنیز امام خامنائی پا امام سیستانی پس کسل بگنی رانسوسی یول پیانو سکتمو زکانی دے چیز پکنے تانسو غتی سکتمو زکان پوچین براز این ٹاکی ای خورمان کشمیز نگتی یول پیانو میں در رائز میں مکا آنگا دی دیل لیا میں چانا ادو نی کنا کلو سم تانچا کلو سم پی اگر کتو مابانا کتو دے قیمت پو تانچا دیانو زر بچے جنابی علی کلو سم پی قیمت پو دنا جنس چیچک پی گنا تانچا برس کا تو تانا برس کے لو سم تانچا کرو کا تو تانا کرو کے لو سم تانچا نس کے لو تانا نس کے لو سم تانچا پھے کے لو سم تانچا یا چیچیز ڈیڑھ کے لو برس تانو ڈیڑھ کے لو پھے تانو ڈیڑھ کے لو برس تانو ڈیڑھ کے لو گندم تانو دو میچوک چا اے بھی اتکھنی مثلا جنس تانا میچوک چا لہذا مہربانی بسے دی فطرون ناما شخصمی کا مستحق کن لسلر چو یرانانگا فطرہ کرے مشتہید لرتات پو یا مشتہید دی وکیل لرتات پو پو لازم من نین نکتو رانسوسیر نین نون غریب کتو سویت نکتو در نین نون غریب یدن دون لتو یعنی جو مسجد نا مطمسرہ نا مدرسہ نا دون اشتوات تعمیت پیانو جائز من درن اللہ سستانی فیا قصہ مولنو رہبار فیا قصہ مولنو جو فقیری این لہذا مستحقین کن لفرد چو چاہی نیس پر آدو ان کی عزیزان کن اللہ مہربانی بسے انتان گمز فطرہ جام بیت نکتو ایتی فیا بچسن اللہ جام بچا ایتی زہر بچسن اللہ مستحقین لفرد چو چاہ مہربانی بسے گاسو چیز کی فطرہ سا جام بسے گا تو کیوں اندنا پٹا پٹ لیس کیوں سے دو ہنستا سے سم سے کیوں چاہا نانی نا کو غریب یت پندی چی کو غر غربت یا ندی سے بیت نانی نا تاں مات پندی چی گا تاں مرگوش اندر تاں چینا ادون نا مار نا مرگوش مہربانی میں نا نا تاں باری او زمہ چچمین یا نا تی جنگ میں آنو چین تاں کان پی
باقي يعني توبي غريبة تنتمين شيا غريبة تنتين شيا مثلا ساداتي فترة غير سادات لا تامنين غير ساداتي فترة سادات لا تامنين تمين كاسو تيا كتو فترة تامر جت نكتو كوا رجت مثلا يا مستحق ما تو نكتو كوس جدا بس شخص نا جانا تشيس بكرة يا كرو شخص نا براز شخص نا جو كرة كورة زكاة فترة متي نياتي كتانچا لهذا دون ما أدا بايت بانو غتس أن إقدام بچا ديانو كاهلين سستي مي بچا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.